Roj baş, dîsa em we û çîroka pendekê, kur dibêjin jê ket û pê ket. Ka ev çîrok ji ku hatiye? Dibê jinek hebû, kurek wê hebû, lawikek wê hebû, ev lawik sêwî bû, bavî miribû. Lawikê xwe xwedî kir bi hejarî, bi perîşanî rawî kir xort, gihaşt yanî. Gava gihaşt ja ev kur jêr ne baş bû. Welat pelîkî wê pê diket. Îja wê jî got û ê hawîrdorê wê jî gotin, gotin jê ket û pê ket. Ev gava zarok ji diya xwe û bavê xwe ne baş bin ev pend tê gotin. Erebî dibê çi? يقول المثل الكردي منها واعتدى عليها كانت هنالك امرأة لديها طفل يتيم قامت بتربيته بالرغم من ظروفها التعيسة وأوضاعها الاقتصادية فلم يكن لها معيل. عندما كبر الولد وأصبح شابا كان يسيء معاملة والدته وكان يعتدي عليها أيضا، فقالت ومن حولها أيضا قالوا منها واعتدى عليها، أي ولد منها وأصبح يعتدي عليها. يقال هذا المثل عندما يكون الولد سواء الفتاة أو الولد الشاب غير جيدين أو تعاملهم غير حسن مع أحد والديهم أو كلا والديهم. وأفشي وكاب هندي سباس جوار.